السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو آج سنتا ہے بریکنگ بے اکلیٹ کلامی خادم محمد الطاف یسا پیش کرن ام روزن ول چھ کلام آباد منصوری کلام چھ ات پوچھن داغ چھم میں وسمت سینہ کشمیر ترا داغ چھم وسمت سینہ کشمیر تراوید گچھا بچتا لگ چھپ دین سر دی ہے تو گچھا مدینہ بچتا لگ چھپ دین دلس زنگ چھم میں لگم دلس زنگ چھم میں لگم سبز گنبد کو سبز Yeah.
خون ناحق چداستان سناون غتہ مدینہ باب جبریل کنیتن باپ غتہ جائے صفا اجوا خزر کھنے تسات ان باپ گت ہام دین خود مچ کرن کوشش ادما رحمت العالمین روزان چھو اندر مدینہ رحمت للعالمین روزان چھو اندر داغ چھم وچ مسین کشمیر تریت گت ہام مدینہ باقی والسلام.